ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا أين شركاؤكم الذين كنتم تزعمون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ويوم نحشرهم جميعا ثم نقول للذين أشركوا أين شركاؤكم الذين كنتم تزعمون ثم لم تكن فتنتهم إلا أن قالوا والله ربنا ما كنا به مشركين. والله ربنا ما كنا به مشركين. ما كنا مشركين. انظر كيف كذبوا على أنفسهم وضل عنهم ما كانوا يفترون. ومنهم من يستمعون إليك وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن يروا كل آية لا يؤمنوا بها حتى إذا جاءوك يجادلونك يقول الذين كفروا إن هذا إلا أساطير الأولين وهم ينهون عنه وينأون عنه وإن يهلكون إلا أنفسهم وما يشعرون. ولو ترى إذ وقفوا على النار فقالوا يا ليتنا نرد ولا نكذب بآيات ربنا ونكون من المؤمنين. بس سؤال نمبر 2. تسبح له السماوات السبع والأرض ومن فيهن. بسم الله الرحمن الرحيم. تسبح له السماوات السبع والأرض ومن فيهن وإن من شيء إلا يسبح بحمده ولكن لا تفقهون تسبيحهم إنه كان حليما غفورا. وإذا قرأت القرآن جعلنا بينك وبين الذين لا يؤمنون بالآخرة حجابا مستورا وجعلنا على قلوبهم أكنة أن يفقهوه وفي آذانهم وقرا وإن تدعوهم إلى الهدى فلن يهتدوا. وإذا ذكرت ربك في القرآن وحده ولوا على أدبارهم نفورا. نحن أعلم بما يستمعون به إذ يستمعون إليك وإذ هم نجوى إذ يقول الظالمون إن تتبعون إلا رجلا مسحورا. انظر كيف ضربوا لك الأمثال فضلوا فلا يستطيعون سبيلا. وقالوا أإذا كنا عظاما ورفاتا أإنا لمبعوثون خلقا جديدا قل كونوا حجارة أو حديدا أو خلقا مما يكبر في صدوركم
फसयक़ूलून मन युईदुना। सवाल नंबर 3, इत्तख़ज़ू ऐमानहुम जुन्नतन फसद्दू अन सबीलिल्लाह फलहुम अज़ाबुम मुहीन। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। इत्तख़ज़ू ऐमानहुम जुन्नतन फसद्दू अन सबीलिल्लाह फलहुम अज़ाबुम मुहीन। लन तुग़नी अन्हुम अम्वालुहुम वला औलादुहुम मिनल्लाहि शैआ उलाइका अस्हाबुन नारि हुम फ़ीहा ख़ालिदून। यौम यबअथुहुमुल्लाहु जमीअन फयहलिफून लहू कमा यहलिफून लकुम वयहसबून अन्नहुम अला शै'इन अला इन्नहुम हुमुल काज़िबून। इस्तहवज़ अलैहिमुश्शैतानु फअंसाहुम ज़िक्रल्लाह उलाइका हिज़्बुश्शैतानि अला इन्न हिज़्बश्शैतानि हुमुल ख़ासिरून। इन्नल्लज़ीन युहाद्दून अल्लाह व रसूलहू उलाइका फिल अज़ल्लीन। कतबल्लाहु लअग़लिबन्न अना व रुसुली इन्नल्लाह क़विय्युन अज़ीज़। ला तजिदु क़ौमन युमिनून बिल्लाहि वल यौमिल आखिर युवाद्दून मन हाद्दल्लाह व रसूलहू वलौ कानू आबाअहुम औ अबनाअहुम औ इख्वानहुम औ अशीरतहुम। सदक़ल्लाहुल अज़ीम। बा का मखरज बताइए। बा का मखरज दोनों होठों का तरीका हिस्सा। क़वियुन अज़ीज़, तनवीन का कौन सा कायदा होगा? इज़हार हलक़ी। जाइए, किताब उठा लीजिए।